باقی ݙو شعر کہ ایویں نہیں جو ہر کہیں وانگوں خالی لنگھݨ آیاں، آپݨے رنگ دے نال میں تیݙا رستہ رنگݨ آیاں۔ مونجھے اٹھ کوں خوش کیتا ہم، اوکوں کن اچ آکھم، پنوں ہاں میں سسی کولوں معافی منگݨ آیاں۔ ہائے، اللہ، خوب ہے۔ ٻئی غزل ہے استاد صاحب دے ناویں کہ کیندے نالوں ٹپدے ویلے مارݨا پووے، میں آہدا ہاں بندے دے وچ ہارݨ ہووے۔ توں تاں ایݙا سوہݨا ہیں جو حق بݨدا ہے، کوئی وی تیݙیاں منتاں کرے پیرے پووے۔ تے اپݨے گھر اچ منجی ہوندے ہوئے وی بندہ گندا لڳدا ہے، ٻئے دے گھر دی ٻکری ݙووے۔ تے اوں خوشی دی حد نہیں ہوندی جیڑھی دے وچ کھلݨ کیتے روح تھیوے تے بندہ رووے۔ مہربانی۔ اوں خوشی دی حد نہیں ہوندی جیڑھی دے وچ کھلݨ کیتے روح تھیوے تے بندہ رووے۔ تے اوں یوسف دے ݙکھ کوں کیویں سمجھا ونڄے، جیندے رووݨ کیتے کوئی یعقوب نہ ہووے۔ تے کن آلے کوں آکھیں کوئی وی پورا کونی، اسے کیتے اڳلی مٹی ݙیکھ کے لووے۔ تے آخری شعر کہ کمرے دے وچ کندھ ہووݨ دی کوئی تدبیر وی کونی، کمرے دے وچ کندھ ہووݨ دی کوئی تدبیر وی کونی، ڄیکر اس تے تیݙی میݙی ہک تصویر وی کونی۔